ئەندىكى ماۋزا ۋەتەنداشلار تالاغا چىقىپ سۆزلەي دېسەم، گاراڭ-گۇراڭ ئاۋاز ئىكەن. ما ئۆيدە سۆزلىسەم، چىراغنىڭ نۇرىنى تازا تەڭشىيەلمىدىم. بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ياپونىيە قول ئېلىشىپ كۆرۈشۈپلا، يەنى ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې پىرېزىدېنت ترامپ بىلەن قول ئېلىشىپ كۆرۈشۈپلا زور سوۋغا تەقدىم قىلدى. ئامېرىكىدىن يەنە بىر قېتىم 105 دانە F-35 بەلگىلىك كۈرەش ئايروپىلان سېتىپ ئالىدىغان بولدى. بۇ سودا ساھەسىدە ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنىڭ ئامېرىكىغا تەقدىم قىلغانلىقى. شۇنداقلا ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، پىرېزىدېنت ترامپنىڭ 105 دانە F-35 بەلگىلىك ئايروپىلاننى ياپونىيەگە سېتىپ بېرىشى، بۇمۇ بىر سوۋغا تەقدىم قىلغان. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 28-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ بىلەن ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې 27-كۈنى ئىككى دۆلەت رەھبەرلىرى يىغىن ئۆتكۈزدى، سۆھبەت ئۆتكۈزدى. خەلقئارا ۋەزىيەت توغرىسىدا پىكىر ئالماشتۇردى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقى رايون ۋە پۈتۈن دۇنيانىڭ بىخەتەرلىكى ۋە گۈللىنىشىنىڭ ئاساسى. ئامېرىكا تىرىشچانلىق كۆرسىتىپ، ھەمكارلىشىپ، ياپونىيەنىڭ دۆلەت مۇداپىئە كۈچى ئىقتىدارىنى ئاشۇرىدۇ. ياپونىيە ئامېرىكىدىن 105 دانە غايىب. ئۆتكەندە دېدۇققۇ، پىرېزىدېنت ترامپ دېدىكى، بۇ F-35 ئۇرۇشقا كىرگەندە، جەڭگە كىرگەندە كۆزگە كۆرۈنمەيدۇ، دېمەك، غايىب. F-35 بەلگىلىك كۈرەشچى ئايروپىلان سېتىپ ئالىدۇ، 105 دانە. ھا، قالتىس مۆجىزە ۋەتەنداش، مۇشۇ ۋەزىيەتتە جۇمۇ. مۇشۇ ۋەزىيەتتە بۇ ساندا، بۇ مىقداردا F-35نى سېتىپ ئېلىش ئىنتايىن ئېغىر. ۋەزىيەت نۇقتىئى نەزىرىدىن ئېيتقاندا ئىنتايىن ئېغىر. F-35 بەلگىلىك كۈرەشچى ئايروپىلان سېتىپ ئالىدۇ. ياپونىيە F-35 بەلگىلىك ئايروپىلاننى ئەڭ كۆپ بولغان، سېتىپ ئېلىشنى ئەڭ كۆپ سېتىپ ئالغان ئىتتىپاقداش دۆلەت بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئالەم بوشلۇقى ھەربىي نۇقتىسىمۇ ھەم ياپونىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككى دۆلەتنىڭ مۇھىم ساھەسىدۇر. ئىككى دۆلەت ھەمكارلىشىپ، ئالەم بوشلۇقىنى ئېچىشنى تېزلىتىدۇ. ئامېرىكا ئىران ۋەزىيىتى جىددىيلەشكەندە، نۆۋەتتە ئىران ئامېرىكا ۋەزىيىتى جىددىيلەشكەندە، مۇناسىۋەتلەر ۋەزىيىتى جىددىيلەشكەندە، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ياپونىيە بىلەن ئىراننىڭ ئەنئەنىۋى دوستلۇقىدىن پايدىلىنىپ، ئامېرىكا بىلەن ئىراننى ياراشتۇرۇش رولىنى ئوينىماقچى بولدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ياپونىيە بىلەن ئىراننىڭ ياخشى مۇناسىۋىتى بارلىقىنى بىلىمەن. ئەگەر ئىران سۆھبەتلىشىشكە تەييارلانغان بولسا، ئامېرىكا ھەم سۆھبەتلىشىشنى خالايدۇ. دېمەك، پىرېزىدېنت ترامپ توكيودا شىنزو ئابې بىلەن، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بىلەن كۆرۈشكەندە، ئىران سۆھبەتلىشىشنى خالايدىغان بولسا، ئامېرىكىمۇ سۆھبەتلىشىشنى خالايدۇ، دەپ ئىپادە بىلدۈردى. دېمەك، بۇ يەردە خىتاي، بۇنداق ئەھۋالدا خىتاي ئوتتۇرىدىن توغاچ ئوغرىلىيالمايدۇ. يەنى توپىلاڭدا توغاچ ئوغرىلاشقا كۆنگەن خىتاي بۇ يەردە توغاچ ئوغرىلىيالمايدۇ دېگەن. ئېغىر ۋەقەلەرنىڭ يۈز بېرىشىنى ھېچكىم كۆرۈشنى خالىمايدۇ، دېدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ. بولۇپمۇ مەن كۆرۈشنى خالىمايمەن. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا چاۋشيەننى داۋاملىق ئېمبارگو قىلىدۇ. ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭ چاۋشيەن مەسىلىسىدىكى نېگىزلىك سىياسىتى قوراللىق كۈچ بىلەن تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇشتىن ئىبارەت. دىققەت، ۋەتەندىشىم! بۇ گەپلەرنىڭ ۋەزنىگە دىققەت، ۋەتەندىشىم! كىم جوڭ ئىننىڭ چاۋشيەننى يادروسىزلاشتۇرۇش ئارقىلىق دۆلەتتە ئۆزگىرىش ھاسىل قىلىشىنى ئۈمىد قىلىمىز. بۇ ئابزاسنى مەن سىزگە يەنە بىر قېتىم ئوقۇپ بېرەي، ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى، شىنزو ئابې بىلەن بولۇۋاتقان سۆھبەتتە. ئامېرىكا چاۋشيەننى داۋاملىق ئېمبارگو قىلىدۇ. ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭ چاۋشيەن مەسىلىسىدىكى نېگىزلىك سىياسىتى قوراللىق كۈچ بىلەن تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇشتىن ئىبارەت. كىم جوڭ ئىننىڭ چاۋشيەننى يادروسىزلاشتۇرۇش ئارقىلىق دۆلەتتە ئۆزگىرىش ھاسىل قىلىشىنى ئۈمىد قىلىمىز. مەن راستىنى ئېيتسام، مۇشۇ جۈملىنى خاتا كۆرۈپ قالدىممۇ ياكى جۈملە يېزىلىشى خاتا يېزىلىپ قالدىمۇ دەپ ئىككى، ئۈچ قېتىم قايتا-قايتا ئوقۇدۇم. قارىسام، ھېچقاچان خاتا يېزىلغان ئەمەس. قاراڭ، نېمە دەيدۇ-دە؟ ياپونىيە بىلەن ئامېرىكىنىڭ چاۋشيەن توغرىسىدىكى جىڭسو شى يى ۋۇ لى شىشيەن خېپىڭ. مەن شۇڭا خاتالىشىپ قالماي دەپ خىتايچىسىنى يېزىۋالدىم. ياپونىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ چاۋشيەن توغرىسىدىكى نېگىزلىك سىياسىتى قوراللىق كۈچ بىلەن تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇش. 105 دانە F-35 بەلگىلىك ئايروپىلاننى سېتىپ بېرىش، سېتىپ ئېلىش، ياپونىيەگە ئېلىپ كېلىش. ئەمدى بۇ يەردە ئىككى دۆلەت رەھبىرى نېمە دەيدۇ؟ قوراللىق كۈچ بىلەن چاۋشيەندە قارىتىلغان سىياسەت قوراللىق كۈچ بىلەن تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇش. ۋەزىيەتنىڭ قايسى دەرىجىگە، بولۇپمۇ شىمالىي ئاسىيا، شەرقىي شىمالىي ئاسىيادىكى ۋەزىيەتنىڭ مۇشۇ قېتىمقى سۆھبەتتە قەيەرگە كەلگەنلىكىنى سىز شۇنىڭدىن بىلىۋالسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. كىم جوڭ ئىن ئىقتىسادىي كۈچلۈك دۆلەت قۇرماقچى بولۇۋاتىدۇ. مەن شىمالىي كورېيەدە زور ئىقتىسادىي يوشۇرۇن كۈچنىڭ بارلىقىنى بىلىمەن. پىرېزىدېنت ترامپ دەۋاتىدۇ. كىم جوڭ ئۇنغا ئېنىقكى، يادرو قوراللىرىنى تەرەققىي قىلدۇرسا، يامان ئاقىۋەت قالىدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: مەن ۋەزىپىگە ئولتۇرغان چاغلاردا چاۋشيەن ئۈزلۈكسىز راكېتا سىنىقى ئېلىپ بېرىپ، رايوننىڭ ۋەزىيىتىنى جىددىيلەشتۈرگەن. لېكىن ئۆتكەن 2 يىلدا خېلى ئۆزگىرىش بولدى. ئەمدى قۇرۇلۇش خاراكتېرلىك ئىشلارنى قىلالايمىز. قىلالايمىزمۇ، قىلالمايمىزمۇ؟ بۇ ئىنتايىن مۇھىم. ئېسىڭىزدە بولسۇن، قوراللىق كۈچ بىلەن چاۋشيەنگە قاراتقان سىياسىتى ياپونىيە ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ چاۋشيەنگە قاراتقان سىياسىتى قوراللىق كۈچ بىلەن تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇش. ئاخىرىدا ۋاقىت بولسا، ئاخىرى توختىلىمىز، ۋەتەنداش.